سلام تعني هبلي كبراتن فتواتن تخطاتلتي مدب سابوين تايمس لمون كم تلمودنا زعلة الزحرنا يوم حصرتن اوناون زبلنا زيناتات حزنا لكم متسينا لنا نسنا مكتالكم نعدم فلما عند نتاتهم نباهم كنبل إثيوبيا حزينة بإيرترا صحافة دبدب أزرار بخوين اللهم سراوي تجرين إيرتران ونه حبار منكس آسي قبرو لو زبل كسيز صحافة منكستي إثيوبيا قبض بتوسخي له على وجزاتي تحسو زعات وسراوي إيرترا كامريت يوس أقبل أبت دبدب تعيسلهم حبز بتوسخي أبجد دبر بحري مسع ستة تحزون كان الزرار نخلينا كبلون منجست إثيوبيا الزرار بستفاد الدبدب بقول إحنا بمنجست إيرترا اللي يخلون بصفحون ملكته نايزح ساعات سبر زينانا يوم أبوان كينات تجري زتفت أما جفع أزيز زسكحك حمخوانو حبرة أفريقيا تقيسم أبز جد حزز وسطوسخ حبرتها كنا كفلكم منا بخالي وجن منجست إثيوبيا قبل على تجري كينات نمولع حدا سومن تاريخ وكبل دما جوار محمد زخابر رئيتو قلب السحابة كوين الله بصفي حكنا كفلكم منا لايك كومنت شير سبسكرايب مقبرة تزنقعوا ببزلكم وصلنا إنسان حيتم إثيوبيان إيرتران قبل على تجري زولعوا كينات عالم زي قلبلو هلكيت كم زورده حدش صبصابا قاليعم بانال أفريقيا أجندا زيت بحالة إنستيتيوت زوج حدش صبصابه كابك لتشنعصر سلسلة عام تمر جميرو قبل على تجري زيت فصام كينات مقدعات تاتون عين إذن عالمنا زي قلبلو من بارو تقيسلهم إنستيتيوت نمبل 39 قبع حبرة أفريقيا تأميتو زوج صبصابه أب أفريقيا زفصامو جيتات صعبيناتهم أخل شفان عالم لخ ميدياتات كم زي رخبون أفريهلهم عالم لخ ميدياتات نقديات كينات زهبوا قالبو ليلان قوليلان كم زلو زتقس إنستيتيوت زانتاتات قديات كينات تجري زرخبوا تحت متن شفان ميديا دما كم أبنت آل إليوم إيرتران إثيوبيان قبل على تجري كينات تكايدو زقات أمام متن موت أب غازا ويقع فلسطين كاب زترعي متن موت عسرت إيد زبزح مخوان بمزخر بميدياتات عالم زرخبوا أقل وقنا كابناي غازا لعلي سسان حدا مئتاوي زين آسي كبله تقيسلهم ميدياتات عالم أب حدا معالت وشتين نقديات كينات غازا زملاختو 58 نطبي 5 زانتاتات كم زقال حزتك تصبصب نقديات كينات تجري زطمت زانتاتات غنا 0.96 تطرح يقرب منبرن بترنقيفلهم اتن ميدياتات اب حدا معالتي 10.4 نقديات كينات يوكرين زد هسس زانتاتات نتخطاتلتن كم زقرباون املاخيتلهم كينات اب هاجرات تشاد السودان الديمقراطيك ريبابليك كونغو انت كايد زنبر الشفان ميديا عالمناون ازيو تحته كتر ميزاناونت زترأيلو منبارون تصبصب ازخاخيرلهم اب افريكا كاب 2004 نسكع 2024 ابزلو 10 عامتات متن مسكوينا زيت أساسر موت بشمنت 241 ميتاو موسخ زخخر تصبصب كاب 2004 اسكع 2008 اقوزازر اوروبا 44 شح حسابات مسكوينا زيت أساسر موت تقاطم كاب 2019 اسكع 2024 باقوزازر معربوان اب زلو 4 عامتات قنا هيوت 414 شح حساب بسانكو قينات مدفوم تقيسلهم دحرتي اب 1994 اقوزازر اوروبيان زقات جونوسايد رواندا فصيمو يدغمن يبحال زنبر مصبعه بادو طرحو خوينو مترافو زرغاغص انستيتيوت اب متراف كينات خونه مقنا صعبيناتو حبرت افريكا نزرئه زحتالم قبو زي فصمه تكال كبل بترنقيف ولهم انستيتيوت زوصصصبا ابتا مقمطي وانا بيت صحفه حبرت افريكا زخونت اثيوبيا وشت زنبر حزب تግራይ انت چفچفكم صنققه اقالبو زي حابنه ترجم زلو سرح زي سرحن كبل نت حبرته بترخصيس ولهم لكاتيت شوعته اسكع شومنته نزكايد مبل 39 غباي حبرت افريكا طميت زوصصصبا بانال افريكا اجندا انستيتيوت حبرت افريكا قلطف تكالاوي محور مستقال كجبرلو اتحساسيبولهم متن مسكينات زت اساسر موت ب 841 ميتاوي اب زوسخل وان زكايد از غبع بشاللتنت كسالت كم زيبلو ون ات انستيتيوت اطنقلهم حبرت افريكا مدبኛ ጉባኤው እንተ ካይድ ዕላማታቱ ደጊሞ ንخخلስን
ቅዲ ምሕደራ ሃገራት ኣፍሪካ ንኽፍትሽ ፖለቲካዊ ልምዓታውን ተሳትፎ መንእሰያት ዘደንፍዑ ጻዕርታት ንኽገብርን ስግረ ርእዮታት ዓለም ዝኾኑ ተተግበርቲ ስጉምትታት ንኸተኣታቱ እቲ ኢንስቲትዩት ጸዊዕሎም መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ትግራይ ኩናት ወሊዑ ዓወት ከም ዘይቐንዖ ጀዋር መሐመድ ገሊጹ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ትግራይ ኮነ ኤርትራ ኩናት ክውልዕ ይሸባሸብ ኣሎ እዚ ምንቅስቓስ ግን ዓወት ከም ጸሎ ኣይኽእልን ክብል ጠቒሱሎ ብርግጽ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ትግራይ ኮነ ኤርትራ በትሕዝ ዘለዎ ቁመና ኩናት ናይ ምውላዕ ድሌት የብሉን ይኹን እምበር ኣብ ድሕሪ መጋረጃ ኮይና ትዝውሮን ጸቕጢ ትገብረሉ ዘላ ሕቡራት ዓረብ ኤምሬትስ ኣብ ልዕሊ ትግራይ ኮነ ኤርትራ ኩናት ንኽውላዕ ጸቕጥታት ትገብርላ ክብል ጀዋር መሐመድ ጠቀስም ብፍላይ ጀዋር መሐመድ ኣብ ጉዳይ ኣብ ዘርግሖ ስፍሕ ዝበለ ሓበሬታ መንግስቲ ኢትዮጵያ በቲ ናይ ሕዚ ዘለዎ ፖለቲካዊ ወተሃደራዊ ቁጠባዊ ዓቕሚ ኣብ ልዕሊ ትግራይ ኮነ ኤርትራ ኩናት ወሊዑ ዝኾነ ይኹን ወተሃደራዊ ዓወት ከመጻእ ይኽእልን ክብል ዝጠቐሰ እንትኸውን ይኹን እምበር ሕቡራት ዓረብ ኤምሬትስ ንጀነራል ሓምዳን ዳጋሎ ደጊፋ ኣብ ሱዳን ተካይዶ ዘሎ ወተሃደራዊ ወፍሪ ብሰፊሑ ከቢድ ወተሃደራዊ ኪሳራ ይጉልበ ብምህላው ብፍላይ ድማ ኣርሚ ሰብዓ ዝተባሃለ ሰራዊት ትግራይን ሰራዊት ኤርትራን ንመንግስቲ ጀነራል አብዱልፈታህ አልቡርሃኒ ይድግፍ ኣለዋ ስለዚ ኣብ ትግራይ ኮነ ኤርትራ ኩናት እንተተወሊዕና ኣርሚ ሰብዓ ኮነ ሰራዊት ኤርትራ ቀልቡ ናብ ውሽጢ ዓዲ ክመልስ እዩ ስለዚ ኣብ ሱዳን ኣብ ዝካየድ ዘሎ ኩናት ተሳኢኑ ዘሎ ዓወት ዳግም ከንሳዕርር ይኽእል ዝብል ተስፋ ዝገበረ ሕቡራት ዓረብ ኤምሬትስ ኣብ ልዕሊ ስርዓት ብልጽግና ጸቕጢ ብምግባር ኣብ ልዕሊ ትግራይ ኮነ ኤርትራ ኩናት ንምውላዕ ጻዕርታት ይገብር ኣሎ ክብል ድሕሪ ምጥቃስ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ዝቕጽል ሰሙን ኣብ ልዕሊ ትግራይ ኩናት ክውልዕ ይኽእል ክብል ጥቆሙ ይብሎ ብፍላይ ካብ ገለ ሰበስልጣናት ኢትዮጵያ ዝተረኸበ ሓበሬታ ከም ዘመላኽቶ ክብል ኣብ ዝዘርግሖ ሓበሬታ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ሰሙን ዝካየድ ጉባኤ ሕብረት ኣፍሪካ እንትዛዘም ኣብ ልዕሊ ትግራይ ኩናት ንምውላዕ መደባት ኣለዎ ክብል እዩ ሓድሽ ሓበሬታ ዘቃልሐ ዘኢኮኖሚስት ቅድሚ ሒደት መዓልታት ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ በዝሕ ዘለዎ ሰራዊቱን ኣጽዋራቱን ብኣንፈት ክልል ዓፋር ናብ መዋስንቲ ክልል ትግራይ የጽግዕ ከም ዘሎ መጥቃሱ ዝዝከር እዩ መንግስቲ ኢትዮጵያ ሕዚ ናብ ኤርትራ ዝጽሓፎ ሰበር ዝተባሃለ ደብዳቤ ናባኹም ክነብል ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ዶክተር ጌዲዮን ጢሞቴዎስ ዝጽሓፎ ደብዳቤ ናብ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኤርትራ ኦስማን ሳልሕ ዝብል ደብዳቤ ምዃኑ ተጠቒሱሎ ትሕዝቶ እቲ ደብዳቤ ከም ዝስዕብ ናባኹም ክነብል ንነዊሕ እዋን ሓይልታት ኤርትራ ኣብ ጥቓ ሓበራዊ ዶብና ዝርከብ ግዝኣት ኢትዮጵያ ተቆጻጺሮም ጸኒሖም እዮም መንግስቲ ኤርትራ ድማ ኣብ ኢትዮጵያ ንዝንቀሳቐሱ ዝተፈላለዩ ዕጡቋት ጎጅለም ዕጥቃዊ ድጋፋት እንዳገበረ ጸኒሑ እዩ እዚ ሉዓላዊ ግዝኣት ሓድነት ሃገርና ዝጥሕስ ተግባር ክእረም ደጋጊምና ጻውዒት ክነቕርብ ጸኒሕና ኢና እዞም ዝቐርቡ ጻውዒታት ግን ሰማዒ ክረኽቡ ኣይኸኣሉን ጸኒሖም ክብል ይጠቅስ ኣብ ዝሓለፉ ሒደት መዓልታት ዝረኣዩ ዘለዎም ምዕባለታት ከም ዘመላኽትዎ ድማ መንግስቲ ኤርትራ ተወሳኺ ግጭት ናይ ምቕስቃስ መንገድታት ከም ዝመረጸ ዘርኢ እዩ ወተሃደራት ኤርትራ بسمين مبرق الدوبنا أبيلهم هن بجزاء إثيوبيا زيادة مئتهم أب سمين معرب الدوباتنا حيلتات إرترا مسعود قات جلتات كوينهم زكاير وزلو حبروي والتحضر من كسقص الدم نايتون كوسات كبار طرح زيقونس جلس زقنا ناي وراره تجباري كبل تدبدا بينكف نزي تقبلنا زيبولو كونتات مودعتها نمكبر من قصة إرترا والتحضراتو كاب جزاء إثيوبيا بحسوس كوسن مسعود قات جلتات زجبر زلو زقنا عينت متحجز دو كبل بوجعي نحاتتم نلعلي فرق كفل زمان جتنا كلتين حجراتك عند مجلس خوين صنحي كبل زحبر اتدبابم نزيه نعمسن زي مت امان ازوريت بزتن دبلوماسيين ركبن كسبر كم زكال نامن كبل يحبر نقول على ونتن جزاء وحدنت ايثيوبيا نخبر نزقربنا يحقه طلبه اونتاو ملاش انت رخبم منغستي فيدرالوي ديمقراطياوي ريبابليك ايثيوبيا بزعبه غدات بحرن بودب عصب ابيلكم ناي بحري اف دغنا مركب حتو حاويسو اب حبراو ربحاتات نزي تمسرتو كل مداو فتح نمصم بقنعنا نمسرح دلواتنا بزح حبراوي كبرتات ابزلو حزبي كلتيو هاغرات حدش ناي سلام بلصقنا زمن كمص زخل اب مكبر متحغاز تمسرتم ركب نمفطار قراصنت كهلونا يغبا كبل زتقس اتدبدب بانا وغن قراصاتنا كبلون وسيخو يتقس ازي دبدب زي نحزبتاتن زوباتاتنان كاب ግጭትን ህውከትን ንምድሓን ሰላምን በልጽግናን ክትመርጹ በዘት ተሐሳስብ ሰናይ ድሌት ከም ዝተጻሓፈ ተረዲኹም ክትቀበልዎ ድማ
ተስፋ እንገብር ክብል ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ጌዲዮን ጢሞቴዎስ ዝንትጽሕፍ ናብ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኤርትራ ኦስማን ሳልሕ ንኽበጽሕ ዝተልኣኸ ደብዳቤ ምዃኑ ተጠቂሱሎም